وسلامتين أبيتي مرباهين كه فحدوري ساكي أن كه دولة واحد موت ومدوي كن لبى قصون ونبون هي مرباهين كه أما قرار الله ذا هو هاي مرباهين قصون ونبون هي مدوي حوي يعني عيدا كله هذا إس بي يو مدوي حوي عرفتي ديوان جرين موادك أما تيسرع هديان كوه ريو عيدن كا أو بيو ومعنيه دي هاي عيدن كا إلى رضا تحصوصات كا مشيدال كا عيدن كا وحا سيب بدن لوغة سيدة يا سيابة خلدن هي عالم كلو بلي هدي مكا عيني كوه رمو أبو رد عيدن كا أو بيو ده إلا قب حيوك لقب حيو دوان قيلا دان تا هدي ايهين هيا ده عالم كتار كودي هدي ايهين كوه بدهبة waxay tahay xog la'aan ka haysa hay'adahaasi danta laga leeyahay ciidanka iyo ismiisa sidaa darteed ciidanka iyo ismiisa qaranka Soomaaliya ugu talagalay sidaa daraadeed hadii aan faahfaahin ka bixiyo ujeedada qaranka Soomaaliya ka leeyahay ciidamadan oo aan weli la abuurin ilaa hadda waxay tahay ciidanka oo ka mid ah ciidanka booliska iyo qaar ka mid noqon doona ciidamada qaranka ama qalabka sida ayay ka koobnaan doonaan marka la abuurayo ciidankaas. Ciidanka booliska wuxuu leeyahay hogaamo hogaamada waxaa ka mid ah hogaanka baarista dambiyada, waxaa ka mid ah hogaanka RRU-da, waxaa ka mid ah hogaanka ka hortagga argagixisada iyo hogaanka kale. Oo dhammaantood hoos yimaada taliska booliska Soomaaliya iyada oo ay mas-uulna ka tahay dhammaantood hoos yimaadaan wasaaradda arrimaha gudaha ee Soomaaliya. Laba, waxay gaar u noqon doonaan ciidamadaasi ilaalinta ammaanka howlaha shidaalka iyo shaqaalahooda ka howlgelaya soo saaridda shidaalka. Saddex, waxay noqon doonaan ciidan si gaara u tababaran oo hanan kara howlaha ay qaranka u hayn doonaan marka la abuuro. Afar, mana aha ciidanka mid loogu talagalay inuu ammaan darro ka abuuro dalalka deriska ah la'a Somaliland gaar ahaan Soomaaliya, sida ay ku andacoonayaan hay-adaha iyo shakhsiyaad ka faallooda arrimaha geeska Afrika, laakiin ay ka muuqato xog la'aan ka haysata sidii ay u heli lahaayeen warar sugan oo ku fadhiya xaqiiqda, yacni sida ay u warrameen hay-adahaasu waa si aan xaqiiqda ku fadhiin oo aad mooddo inaanan wax warab ka haynin habka loo sameynayo. Sidaa waxaanu jecel lahay inaanu dunida u sheegno Soomaaliland inay tahay dowlad jecel nabadda iyo deris wanaagga, hase yeeshee u gunteen sidii ay dalkeeda iyo dadkeedaba ay u gaarsiin lahayd horumar iyo barwaaqo, ammaankeedana ay u ilaashan lahayd. Ilaahay baa mahadle. Waxaan filayaa muxuu ahay finish ka hadba inay aadaan yuudu inay ku filaan doonto dadka raadinaya wararka kutirikuteenta ah ee aanay meel kale ka qaadan, sidaasaan haddii la yidhaahdo ugu dhaqan gelin doonaa ciidanka. Taasi waa kow. Ta labaad, aan jeclaya inaan maanta inaan ka hadlo oo weliba labada qaybood aydaan isku darin, haddii aad tihiin warbaahinta waa labada qaybood waa laba qaybood muhiima. Dalkeena waxaa ogtiin inay kusoo foolayiin doorashooyinkii madaxnimada
برامج مدحوينها بقى في مدحوينة هي في بعض المقرى وحنا الشرقين القرآن إن عندي وانجلين قد بحية لصمين كانين إلا لهيرو دي وانجلين كمواد كرير سومالي لان هاول بضان بقى مكاقر لي دولو دهان وحنوك وحب قلسيني تقالها اللوحي لها وإلا أشهر مليون دولار كبحيان دقاله دي ميل بارو ديني وان مهلي ولا بهي بندراس في دو شركود دو يتو شركود با صود البلاي مد با كوبولي ستي طلب كا دي وانجلي تلقو سمانيو قيب تي سيوه الرئيس بري تحدي الله يلاحظو اي دل تسوق الرئيسة قيب تلبا عنا تضبع عشاك بعد بيسوق الرئيسة وانا شعر المركة لقد سوق تيني ايربورد كاينا تكتان واركتان روشاسو سداسي إلهي الحمد لي إنه قد بمودي فيه هيد لكن هو بمودي سومال لأننا يلتو أي دي قارة وكدوان في سوماليا وده كان مكقوني إنه كان ناشنال تدوان أنه نبت قليل إنه وقت بنا كتالي دمنا دورشو فري أفير وسي عدالة والعدالة أي وقت بنا كتالي دمتو هل كان أي كوهر الدمنا نقشدي وحبيبي أن يكون غنيت وشوي في هرة سلام عليك من دخل سومال لأن الحين سوي شيء جنيا بالجوده بالو ده بدور حد يلا ده هذول اللي استوى قليو إن أفضل يبقى يودك ده هو سينو قادم لها تيس على ما يدي كان كم وقت على الشلا تاسو أي كل حنان دون توح كستا وأديك الشلا أفضل أنسى دنيا مهلي دوني إنا مثل كسي سهل بسوق الكريم إنا مفهوم هاي بنجيرة العك قادم كريم إنا محاولة العك قادم كريم إنا عريوتي زي سكول بين كريم سيدا عارف بقول بقول يعني نص عن نواي وطن أنا الله هاي أقونس أما قف أنا أقونس الهاي إنه وطن شو إيش كتشو جامد شو أقف أما هو أنا وطن إنه بضع أما هو ما يشيل منه مركز نواتي وطن يدا مركز حبوب هنا يا ما أنت هلا أنا أشكره ما أنت هلا بلا بيو تدخل إن أنا أصول وين هي أصول عرران سي أي وقت يوقف على الاستاد. واحد كرون تاكل تريا هل كم واحد يلا يرد سومالي لأن واحد أكيد لا شيء إنه سنة قرب سعده بس أبوك سومالي لأن هو إلكترونيا وآه من جماعة يا أخي كران كروشي وحن دجال ورسو قليل دجال إذا هذا دمك هو حياة قنصر ما يوحك كلنا إني من أوبن دينه وما دام أن تيسر الناس ما إنه باصفور كنا كني هاي هاي إنه قلنا دل أي وعليه إنه تاري هي سومالي كذي دلك هو حياة قنصر يجبوت جدا بيسو أي ما أنت فوق لفتان باصفور كان وحي حرينا دجال لو قليل دنا هدي على إذا هذا مكة تاسونا كانوا حويان وفي دبلومات كها كانوا حويان باصبوا في السيرفس كها وشغالة بالوضع قاطع كانوا حويان أوردينريجي وينا وحقارنا يا ذاتك عادية سيا يقول يقولني مو مكة بلارنا مدر في يوم الدين وقت الأبصر يا شو تدا أي الله اوكي شهاده المسير فرسو اوه هاي مقعي عبد الرحيم اسماعيل عبد الله كسعد الشبكه ده ورن كده توقع ان اقل كقولها وكلده ويسير وحا يالا خير ظرف اه او قبي قرال او دمالو خير كي كل حريمته ان سوري خيرك عاصمتها لكن وزارتها وحا وشرعيين قولها وكيلده خير كده مامولك دقمويين دقمويين كيو قبل الله طبعا واحد جرى قلاف دوانيه دوية دحمري لماذا قول الديقان قولها ديقان كعاصمتها هرقيسة يد قولها ديقان كسادة علي طب واحد قرطي ورقد اسكو خلاص هاريسو حدكي
أي كدود يعني لو قعد يقول هذا دجان كيس الأحلي واحد كسر ما يسحب جود أه إن إلا طول إيجار كلام سلا أي ورقناها قعد سلا ورقناها قعد يعني يقول هذا دجان عفوا كبر وسلا وسلا قلها هذا دجان كوكو يا ذري وسلا قلها دجان إللي جاي قال سحنا وطاب طبعا واحد وزير خلاف كده كل واحد وزير كوزير دولة من الأحزاب سلا دوقي وسلا كوكو يا ذري سلا دوقي إن أورر تيجي من دجان كحد كجار سيسي ما حد إيه ده أقوله ديجان كويه هو إيه ديجان كويه جواري. ما أنت هاي أنا واحد ولا مشت ويوح على عيني شرعي بانا شرعي على بس يبونك يبون يمكن أنت بدل ما كل حديثنا لكن لو بدأ التجميع بيجوا بلي إنه يسلح لي وحقرا كنوس إنه يشرع قاعدة وكده وين لما يبون يكون أسبوع السنة يبون يكلا حد كل وشان كيلو لكن لو بدأ الدقمو وحلو سمي لو بدأ الدقمو وحلو سمي شرع قاعدة إنه خانة دي ذا كتيرين هو في ليا مركا وحان راعنا وحي شرع قاعدة كذي وأه دور شو يكيل لك علي هل كيل لورد جاي يشرع وعدين أيام هل كلها بتشوف مركّل وحنشيل هدول من ذي المكاوش ولا ما يصير إن الشركة لفتيس وحنا وحنا قدري وحنا كده نيت مود ما مصاري والجديد وحنا كمان دي مش شرقي وحنا كمان دري مكاسيه دي بالواخر حلو لك مركّل أقبلات ده يا أقبلات دي الله وحكي لكن هو يعني سيد شنو هو وحنا كمان ناسين فضل نيك السؤال ويدينا موضوع عن ما أنت لقى هذا يلا بضع غضب حداف وحي كله وكله ويدين بضع غضب لك عسار سواش لك عسار سواش لك عسار سواش وين جوات زينة يا ورق وين ذي قايم ليش هل سؤال مشرم حسن مال داس هذا ده ويدين ده وش لو سلاح ويا عربي passaporto da Somalia e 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 een si aan la shaqo waxa la kamid tahay in idinka booliska CSPO kala marka adoo taa cadeynaya rushid oo cadeynaya dadka ee Soomaaliland idin baa loo sameeyay idinkaas waxa loo soo rarayay qof ee oo dir khal khal bi gelinaya amni waxaad ka tiiqan haysa صح الواحد من سنتين ما يفهم بسنتها لكن تقال لوسو دو تلاعب سعودي حير بانلي إلناي حير فو ناس على نسبة مشكلة كبيرة وحوي يعني وقتي حشقون يسون بالي كثير وذهب بالبشر إن شاء الله ما هو مش عليه بس على كل ما إن بس الواحد شايفته إن دوان بلين للصماينة معارض واحد كل عليا إن مدكربين أي برشاينة صح حكومة هذا كوزارة أهمة جدا أهان موقف إنتل فالموقف كان كتها جنت هاي نوع شيء هنا الدورة شقب سوم يسوق يحل اللي قاعد تقوله هم يسوق دورة شقب يعني نقول يلا مك هو حد بريد كوي يديك وقت الشكاوى ديا حد هذا ساعات وزير ولا ساعات وزير ما من حملنا وزير ساعات وزير ما حيوا وكاد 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 وكا
in deegaanada sool iyo salaag bari ay yihiin dhulka ugu badan ee shidaalka Soomaaliland ku jira halka Soomaaliland taageerteed u yahay shidaal laga soo saarana halkaasna maamulka Puntland uu la sheegayo arrintaas inay dagaal keenin karto oo taas waa digniin baa laga bixiyay waxa kale oo warbixinta qaybteeda kale lagu sheegay walaa xoogan oo beesha caalamka ka qabto waxaan ku dhacay ciidanka RRU la yiraahdo oo xuquuqda insaanka xadgudubku ah waa laba qodobka saddexaad warbixintu waxa ay sheegtay dowladda ingiriiska waxa ku jira sarkaal dowladda ingiriiska oo qaabisa amaanka ayay xiganaysaa warbixintu ya oo mowqifkii dowladda ingiriiska ku jiraya ya oo muujinaya isaguna walaac la mid ah kaa laga qabay inay ammaanka ciidanka OB ku yeeshaan arrimaha noocaas ah ee isbarkan ee ciidanka laga bixiyay aad ka hadashay imika aad shirka jiraad u qabatay maxaad ka leedahay aad baan muujin tahay war xumo la'aantii